لله إن الحمد لله نحمده ونستغفره ونستعينه ونستهديه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله وصفيه من خلقه وخليله بلغ الرسالة وأدى الأمانة ونصح للأمة فكشف الله به الغمة وجاهد في الله حق جهاده حتى أتاه من ربه اليقين فاللهم صل عليه وعلى آله وأصحابه وأتباعه وعلى كل من اهتدى بهديه واستنى بسنته واقتفى أثره إلى يوم الدين. أما بعد فحياكم الله جميعا أيها المسلمون والمسلمات. أسأل الله العظيم الذي جمعنا في هذه الساعة المباركة في هذا المكان المبارك على طاعته أن يجمعنا في جنته ودار كرامته مع سيدنا محمد صلى الله عليه وسلم إنه ولي ذلك والقادر عليه. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. الله سبحانه وتعالى أرسل رسوله الكريم محمد صلى الله عليه وسلم ليخرج الناس من الظلمات إلى النور، والله سبحانه وتعالى لم يكلفنا بأمر يشق على أنفسنا أو لا نستطيع القيام به، وإنما كلفنا سبحانه وتعالى بما نطيقه وبما نستطيعه. فالنبي المصطفى صلى الله عليه وسلم الحديث يرويه أبو هريرة عن أبي هريرة رضي الله عنه أن رسول الله صلى الله عليه وسلم رقي المنبر، طلع المنبر فقال آمين، ثم رقي، ثم قال آمين، ثم صعد الثالثة قال آمين. فالصحابة قالوا له يا رسول الله لماذا قلت آمين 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 3 مرات وأنت تصعد إلى المنبر؟ فقال قال رغم أنف من دخل عليه رمضان ثم لم يغفر له. الإنسان جبريل كي يقول يدعو والنبي صلى الله عليه وسلم يقول آمين، ومن بين الأدعية أنه الإنسان يكون محروما إذا دخل عليه رمضان وخرج من رمضان ولم يغفر له الله ذنوبه، كالحج، بمثابة الحج. إذا ذهب الإنسان إلى الحج وقام بكل الشعائر ولم يعص الله سبحانه وتعالى رجع إلى بيته كيوم ولدته أمه، بدون ذنب مغفورا له، فكذلك رمضان. فهل تصدق أننا أمامنا فرصة سنوية كي يغفر الله لنا ذنوبنا وما اقترفناه في الماضي؟ هذه الفرصة هي رمضان. إذا لم يغفر لنا الله سبحانه وتعالى في رمضان في هذا 30 يوم من الصيام والقيام وتلاوة القرآن وفعل الخيرات والابتعاد عن المنكرات ولم نخرج بجائزة، هذه الجائزة هي التقوى. إذا لم نصل إلى هذه الدرجة فمعناها أننا لم نصم كما أمر الله، ولم نصم كما أمر رسول الله، ولم نقم الليل كما أمر الله، ولم نتصدق ولم نقرأ القرآن كما أمر الله سبحانه وتعالى ورسوله المصطفى صلى الله عليه وسلم. ونحن بعد أسبوع أو أكثر، أسبوعين إن شاء الله تعالى، سيأتي هذا الزائر الكريم الذي جعله الله سبحانه وتعالى ليس ليعذبنا بالجوع والعطش، ليس هذا هو المراد، وإنما المراد هو تقوى القلوب. فالله سبحانه وتعالى الصيام ليس هو أن تترك الطعام وتترك الشراب، ليس هذا هو المغزى من الصيام، وإنما له مغزى آخر ودور آخر وهدف آخر يريده الله سبحانه وتعالى منا، هو أن نصل إلى التقوى، أن نكون من المتقين، هؤلاء الذين مدحهم الله سبحانه وتعالى في كثير من الآيات، عندما يقول الله سبحانه وتعالى في أوائل سورة البقرة ألف لام ميم ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين. من هؤلاء المتقون الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون، حتى يقول سبحانه وتعالى
أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون. فالله سبحانه وتعالى لم يأمر بالصلاة، يعني عندما يأتي الفقيه ويقول لك الصلاة هي أو غيره يقول الصلاة هي حركات وسكنات وأقوال تبدأ بتكبيرة الإحرام وتنتهي بالتسليم، يأتي رجل آخر يقول لك لا، ليس هذا هو المراد منا من الصلاة. الصلاة تنهى عن الفحشاء والمنكر. معناه إذا أنت تصلي 40 سنة 50 سنة وهذه الصلاة لم تأمرك بالمعروف، لم تحثك ولم تشجعك على الأمر بالمعروف والنهي عن المنكر وصلة الرحم وما أمر الله به، معناه أن الصلاة ديالك إنما كنت كدير الرياضة فقط، والقلب لم يستفد من هذه الصلاة. فعن أبي هريرة رضي الله عنه قال رسول الله صلى الله عليه وسلم: من صام رمضان إيمانا واحتسابا غفر له ما تقدم من ذنبه. والنبي المصطفى صلى الله عليه وسلم لا ينطق عن الهوى، ما كيقولش كلام هكذا في الفارغ، وإنما قول حقيقي. الله سبحانه وتعالى أخذ عهدا على نفسه أن يغفر لمن قام وصام رمضان إيمانا بما عند الله سبحانه وتعالى من أجر واحتسابا لهذا الأجر عند الله سبحانه وتعالى، والله لا يضيع أجر المحسنين. ألا تحب أن يغفر الله لك ما تقدم من ذنبك؟ 40 سنة 50 سنة 60 سنة وكل يوم تقترف ذنبا، والذنوب تجتمع بعضها ويجتمع بعضها فوق بعض حتى تصبح كالجبال. الله سبحانه وتعالى بكلمة بين الكاف والنون يغفرها جميعا. نسأل الله سبحانه وتعالى أن يغفر لنا ذنوبنا. ثم يقول صلى الله عليه وسلم: من حج لله فلم يرفث ولم يفسق رجع كيوم ولدته أمه. هذه الحج فرصة، والصيام كذلك فرصة. الشيء الثاني: من منا يحب أن يعذب؟ من منا يحب أن يفتقر؟ من منا يحب أن يكون مريضا؟ من منا يحب أن يهان وأن يصبح ذليلا في الدنيا؟ لا أحد. فالنبي المصطفى صلى الله عليه وسلم، والحديث يرويه معاذ بن جبل، يعني معاذ بن جبل كان راكب مر النبي صلى الله عليه وسلم على دابة، فقال عن معاذ بن جبل رضي الله عنه قال: كنت رديف النبي صلى الله عليه وسلم على حمار، يعني راكب في الخلف نتاع النبي صلى الله عليه وسلم، فقال: يا معاذ، هل تدري حق الله على العباد وما حق العباد على الله؟ قلت، يعني معاذ قال: الله ورسوله أعلم. قال صلى الله عليه وسلم: فإن حق الله على العباد أن يعبدوه ولا يشركوا به شيئا. وهذا الأمر معروف، إنما خلقت الجن والإنس وما خلقت الجن والإنس إلا ليعبدون ما أريد منهم من رزق وما أريد أن يطعمون. الله سبحانه وتعالى هو الذي تكفل بالرزق، هو الذي تكفل بالرزق قبل أن تولد وعندما ولدت وعندما يعني كنت في البطن نتاع أمك. من كان يرزقك؟ الله سبحانه وتعالى، هو تكفل بكل هذا. وحقه سبحانه وتعالى أن تعبده، لأنه هو الذي خلقك وهو الذي رزقك وهو الذي أحياك وهو الذي يميتك وهو الذي يشفيك وهو الذي يعطيك كل الخيرات. هذا حقه سبحانه وتعالى، وألا تشرك به شيئا، لأنه لا أحد يرزقك. شكون اللي كيرزقك؟ أنت واحد، الله سبحانه وتعالى هو الرازق، هو الرزاق ذو القوة المتين، فلذلك هو الذي يستحق العبادة، ولذلك فإنه لا يغفر أن يشرك به سبحانه وتعالى. ثم قال: وحق العباد على الله. شنو الحق ديالك أنت أيها المسلم؟ الله سبحانه وتعالى يعني لو أراد أن يدخل الناس جميعا جهنم يدخلهم جهنم، من يقول له لا؟ أنت واحد. ولكنه أخذ عهدا على نفسه ألا يظلم أحدا، حرم الظلم بين العباد وحرمه على نفسه ابتداء سبحانه وتعالى، فهو لا يظلم مثقال ذرة. يوم الوقوف عند الله سبحانه وتعالى لا ظلم اليوم، لا ظلم اليوم. إلا درتي حسنة صغيرة ما رديتي لهاش البال وقلتي في نفسك بأنه هذه ما يمكنش نوزنوها، الله سبحانه وتعالى يزنها في الميزان ويأجرك عليها يوم القيامة. ربما إن كنت نسيتها، ولكن الله سبحانه وتعالى لا ينسى سبحانه وتعالى. وحق العباد على الله ألا يعذب من لا يشرك به شيئا. فقلت: يا رسول الله، أفلا أبشر به الناس؟ قال: لا تبشرهم فيتكلوا.
هكذا الله سبحانه وتعالى لا يريد منا عندما أمر بصيام رمضان ما بغاش منا باش نجوعوا ونعطشوا. ليس هذا هو المراد، ليس هذا هو المراد من رمضان. وفي الصلاة ما بغاكش تنوض في الفجر في البرد وتوضا ليعذبك، لا، وإنما يريد بك الخير، يريد بك أن تتقوى وأن تقوي إرادتك وأن تصبح أقوى من الشيطان. لذلك عندما جاء في الحديث سنذكره بعد قليل إن شاء الله تعالى أن أبواب الجنة تفتح في رمضان وأبواب جهنم تغلق وتصفد الشياطين. قيل من يصفدها؟ شكون اللي كيربطها؟ هذه الشياطين ومرضة الجن من يربطهم؟ فقال العلماء أنت تربطهم. المسلم هو الذي يربطهم، هو الذي يحبسهم، هو الذي يصفدهم. بماذا؟ بالطاعة، بقراءة القرآن، بالتقرب إلى الله سبحانه وتعالى. والله إنها لحقيقة، إنها لحقيقة. اللي فيه الوسواس وعندما يقرأ القرآن ويتدبر والله إن الشيطان ليفر يهرب. عندما تؤذن الشيطان يفر، وعندما تذكر الله سبحانه وتعالى الله سبحانه وتعالى يؤيدك بالملائكة ويؤيدك بالنور. فعندما تصوم رمضان طاعة لله وكان بإمكانك أن تأكل في البيت ديالك مخبع ما كيشوفك حتى واحد، ولكنك تخاف من الله الذي لا تخفى عليه خافية سبحانه وتعالى. فتقوية الإرادة هي من أهداف رمضان. أمرنا الله سبحانه وتعالى أن ندع المباحات لعلك تتعود على ترك المحرمات طوال أشهر العام. يعني الله سبحانه وتعالى يريد منا أن نرتقي درجة فوق درجة. الحديث تعرفونه حديث هذا المعروف بحديث جبريل، عندما جاء جبريل يعني على هيئة إنسان رجل وجلس إلى النبي صلى الله عليه وسلم، الصحابة ضايرين كيشوفوه ويسأل يا محمد، ما قالوش يا رسول الله، قال يا محمد أخبرني عن الإسلام. قال الإسلام كذا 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 كذا، بني الإسلام على 5. ثم قال أخبرني عن الإيمان، فأخبره عن أركان الإيمان الستة. ثم قال أخبرني عن الإحسان، قال أن تعبد الله كأنك تراه فإن لم تكن تراه فإنه يراك. الله سبحانه وتعالى لماذا؟ معناه جاءت الأعراب إلى النبي صلى الله عليه وسلم قالوا آمنا، يعني ونحن نتصدق وآمنا وجئنا لنعزز صفوف المسلمين ونكثر من سوادهم. الله سبحانه وتعالى قال لهم حبس، قالت الأعراب آمنا قل لم تؤمنوا ولما يدخل الإيمان في قلوبكم. ما زال ما دخلش، وإنما هي كلمة باللسان سميتها الإسلام، أن تقول أشهد أن لا إله إلا الله وأن محمد رسول الله، وتقيم الصلاة وتصوم رمضان وتزكي وتحج البيت. ولكن الإيمان أعمق من ذلك، أن تؤمن بالغيب، بالغيب الماضي، بالغيب الحاضر، بالغيب المستقبل الذي يعني أخبر عنه رسول الله صلى الله عليه وسلم، وأن تؤمن بالملائكة وعمرك ما شفتها، وأن تؤمن بمحمد صلى الله عليه وسلم ما شفتيهش، وأن تؤمن باليوم الآخر ولم تره، وأن تؤمن بالجنة ولم ترها، وأن تؤمن بالنار ولم ترها. هذا هو الإيمان. لذلك النبي صلى الله عليه وسلم عندما يعني قال اشتقت إلى إخواني، قالوا يا رسول الله نحن إخوانك. الصحابة قالوا النبي صلى الله عليه وسلم يا رسول الله نحن إخوانك. قال لهم لا، أنتم أصحابي ولكن إخواني هم الذين يأتون من بعدي يؤمنون بي وبما جئت به وبما أرسلت به. هؤلاء نحن إن شاء الله تعالى نحن إخوان رسول الله صلى الله عليه وسلم، ولكن إذا قمنا بما أمر به صلى الله عليه وسلم. المظهر ماشي هو كل شيء، المظهر ماشي هو العبادة. العبادة تكون هنا في القلب. الله سبحانه وتعالى لا ينظر إلى الأجسام ولا ينظر إلى الملابس ولا ينظر إلى الحركات، وإنما ينظر إلى القلوب. ينظر إلى القلوب عندما تكون في صف واحد وأنت لا تكلم العقل ديالك اللي على اليمين ديالك ولا على الشمال ديالك، لا تكلمه 3 أيام 4 أيام سنة عام، وبعد ذلك تقول إياك نعبد وإياك نستعين. لمن تقول هذا؟ لمن تقول هذا؟ تقوله لله سبحانه وتعالى الذي يعلم كل شيء ولا تخفى عليه خافية؟ تكذب عليه؟ لا، الله سبحانه وتعالى ما يريد منا ذلك. فرمضان
قفزة نوعية، الإسلام ثم الإيمان ثم الإحسان، ترتقي درجة بعد درجة حتى تخرج من رمضان وأنت من المتقين، فلا يصل إليك شيطان ولا يستطيع، وتصبح صلاة الفجر سهلة وصلاة العشاء سهلة والذهاب إلى المساجد سهل، لأنك تعودت في رمضان. فيأتي رجل، ثم النبي صلى الله عليه وسلم، اللهم صل على النبي، اللهم صل على النبي، اللهم صل على النبي، ما ترك شيئا إلا وذكره صلى الله عليه وسلم، وقد بلغ الرسالة كاملة ولم يترك منها شيئا ولم ينس منها شيئا صلى الله عليه وسلم، لأنه كان مأمورا بذلك. يأمرنا حتى عندما تأكل في رمضان، الإنسان يقول 3 ثمرات تتقوى بها، وذلك السكر يذهب مباشرة إلى الدم، حتى عندما تأكل بعد ذلك لا تأكل كثيرا، لأنك تأتي ببطن منتفخ إلى المسجد وتقول فوقاش غادي يسالي الإمام، طول علينا الإمام، ولا لا تستطيع أن تخرج من البيت وتصلي ركعتين أو ما تيسر من الركعات بآية أو آيتين، لأنك أكلت ملء بطنك فلم تستطع أن تقوم ولم تستطع أن تتدبر ما يقوله الإمام وما يقرأه الإمام. الإمام الغزالي قال: أحسن قراءة وأحسن عبادة هي تلاوة القرآن في المسجد وليس في البيت. فالنبي المصطفى صلى الله عليه وسلم يأمرنا بذلك ويبين لنا هذا النظام الذي جاء به الإسلام. أن ترى الملايين من الناس يفطرون في وقت واحد ويتسحرون في وقت واحد ويقيمون الصلاة في وقت واحد، هذا هو المبتغى وهذا هو المراد مما أمر به الله سبحانه وتعالى، أن تتألف جماعات المسلمين، وأن يصوموا في يوم واحد، وأن يفطروا في يوم واحد، وأن يصلوا في وقت واحد، وأن يكونوا وراء إمام واحد. هذا هو المراد من الإسلام أيها الإخوة. الإسلام ما يجاش لفرد واحد، كل واحد يصلي في البيت ديالو، كل واحد يدير مسجد في البيت ديالو، وإنما جاء لتقوم هذه الأمة وتنصر هذه الرسالة. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد. أقول قولي هذا وأستغفر الله لي ولكم فاستغفروه إنه هو الغفور الرحيم. الحمد لله والصلاة والسلام على مولانا رسول الله وعلى آله وصحبه ومن والاه. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا. اللهم اغفر لنا ذنوبنا وإسرافنا في أمرنا وتب علينا إنك أنت التواب الرحيم. Mes chers frères, mes chères sœurs, le prophète sallallahu alayhi wa sallam avait escaladé la première marche de l'Minbar et il a dit Amin. Ensuite il escalada la deuxième marche et il a dit Amin. Puis il escalada la troisième marche et il dit Amin. Les compagnons, ils ont dit au messager d'Allah, pourquoi tu as dit Amin? Il a dit, Jibril m'est venu et m'a dit que celui qui atteint le mois du Ramadan et en sort sans être pardonné, sans que Allah ne lui pardonne ses péchés, celui-là, il est perdant. Et le prophète, il a dit Amin. Et Allah subhanahu wa ta'ala a choisi, parmi les endroits, il a choisi la Mecque. La prière à la Mecque vaut beaucoup plus que notre prière ici, ou bien la prière dans la mosquée du prophète sallallahu alayhi wa sallam. Et il a choisi un mois dans le temps, c'est le mois de Ramadan. Ce mois pendant lequel le musulman revient à Allah subhanahu wa ta'ala, pendant lequel Allah subhanahu wa ta'ala nous entraîne à être pieux, à en sortir pieux. C'est l'objectif du mois du Ramadan. Dans un peu plus d'une semaine, inshallah ta'ala, nous aurons l'occasion de voir nos fautes pardonnées. Le prophète sallallahu alayhi wa sallam dit, d'après Abu Huraira, les fautes passées de celui qui jeûne Ramadan, parfois et par confiance dans la générosité d'Allah subhanahu wa ta'ala, seront pardonnées. Vous n'aimerez pas que Allah subhanahu wa ta'ala pardonne vos péchés, tous vos péchés, 40 ans, 50 ans, 20 ans, derrière vous. Et chaque jour, nous commettons des péchés. Chaque jour, Allah subhanahu wa ta'ala, il nous donne la subsistance. Et nous, qu'est-ce qu'on lui donne? On lui donne nos fautes, on lui donne nos péchés. Et malgré cela, Allah subhanahu wa ta'ala, il nous pardonne. Il nous donne encore ce que nous voulons. Quand nous l'invoquons, il nous donne, subhanahu wa ta'ala. Mais Allah est encore plus généreux. Il nous donne ce mois pour se repentir et revenir à Allah subhanahu wa ta'ala. Si nous jeûnons
le mois du Ramadan par foi et par confiance dans la clémence et la générosité d'Allah subhanahu wa ta'ala, nos fautes passées seront pardonnées. C'est la première chose encourageante. Ensuite, Mu'adh ibn Jabal rapporte ce hadith, il dit « J'étais sur une monture derrière le prophète sallallahu alayhi wa sallam et il m'a dit « Ô Mu'adh, connais-tu le droit d'Allah sur ses serviteurs et le droit des serviteurs sur Allah ?» Je répondis, c'est-à-dire Mu'adh, il dit « Allah et son messager le savent mieux. » Il reprit sallallahu alayhi wa sallam en disant « Le droit d'Allah sur ses serviteurs est de l'adorer sans rien lui associer. » Et comment ? Parce que, est-ce que quelqu'un donne la subsistance à un être humain ? Non, pas du tout. C'est Allah subhanahu wa ta'ala qui te donne la subsistance. Avant que tu sois né, dans le ventre de ta mère, quand tu es né, parce que tu ne peux pas devenir riche par tes propres moyens si Allah subhanahu wa ta'ala ne l'autorise pas. C'est Allah subhanahu wa ta'ala qui garantit cette subsistance. Et en contrepartie, il nous a créés pour cela, il nous a créés pour l'adorer. Il ne nous a pas créés pour amasser des fortunes et lui donner, subhanahu wa ta'ala. Il est riche, il n'a pas besoin de nous. Et son droit sur nous, c'est de l'adorer sans rien lui associer. D'ailleurs, le péché que Allah subhanahu wa ta'ala ne pardonne pas, c'est de lui associer quelqu'un ou quelque chose. Il dit, seul Allah et son prophète le savent. Il dit, sallallahu alayhi wa sallam, le droit d'Allah sur ses serviteurs est de l'adorer sans rien lui associer. Et le droit des serviteurs sur Allah est de ne pas les châtier. De ne pas châtier celui qui l'adore. Nous sommes à la porte de l'un des meilleurs mois du culte, le mois du Ramadan. Nous y avons deux occasions. La première, de voir toutes nos fautes pardonnées, d'ouvrir une nouvelle page avec Allah subhanahu wa ta'ala, parce que la porte du repentir ne se ferme pas. Comment peut-elle se refermer alors que Allah subhanahu wa ta'ala nous dit de l'invoquer matin et soir? Il ne peut pas nous demander de l'invoquer et de fermer les portes. Il ne peut pas nous demander de nous repentir et de fermer les portes. Les portes du repentir, les portes du pardon sont ouvertes à tout instant. C'est pour cela, quand Allah subhanahu, le prophète sallallahu alayhi wa sallam dit pendant le mois du Ramadan, les portes du paradis s'ouvrent et les portes de l'enfer se ferment et les shayatines, les démons sont enchaînés. Les ulama, ils ont dit, qui les enchaîne? Parce que le prophète n'a pas dit Allah les enchaîne. Ils ont dit, mais c'est les serviteurs, ce sont les musulmans qui les enchaînent. Comment tu peux les enchaîner? Comment tu peux les écarter de la voie qui mène à Allah subhanahu wa ta'ala, de la voie qui va te ramener à la mosquée, de la voie qui va te ramener à écouter des dolos, à suivre la lecture du Coran pendant Tarawih, à être concentré, à agir dans le bien. C'est les bonnes actions que tu fais. Et Wallah, c'est une vérité, ayyuha al-ikhwa wal-akhawat. Quand on se rapproche de Allah subhanahu wa ta'ala par une bonne action, Allah subhanahu wa ta'ala raffermit ta foi. Allah subhanahu wa ta'ala te donne encore plus de force, encore plus d'anges pour te protéger contre le shaitan. Mais si tu t'éloignes de Allah subhanahu wa ta'ala, le shaitan, il te suit jusqu'à t'égarer. Mais si tu te rapproches petit à petit de Allah subhanahu wa ta'ala, لا إله إلا الله محمد رسول الله إن شاء الله إن شاء الله أخي حسن إن شاء الله اللهم صل على سيدنا محمد الإخوة الصلاة لا إله إلا الله محمد رسول الله celui qui a une Clio bleue là pour l'enlever de l'emplacement qui gêne elle est à la sortie d'un garage barakallahu fikum la hawla wa la quwwata illa billahi al-ali al-azim اللهم صل على سيدنا محمد. Donc nous y avons deux occasions, une pour voir nos péchés pardonnés et l'autre d'éviter le châtiment d'Allah subhanahu wa ta'ala par ta bonne action pendant ce mois, parce que dans le verset coranique de Surat al-Baqarah, quand Allah subhanahu wa ta'ala a prescrit le jeûne, il a dit pour que vous en sortiez pieux. Et être pieux, ça ne se donne pas comme ça, ayyuha al-ikhwa. Tu ne peux pas dire je suis musulman et le paradis pour moi est garanti. Quand le Jibril alayhi salam est venu voir le prophète sallallahu alayhi wa sallam sous forme humaine, le hadith est connu sous le nom du hadith de Jibril, et s'est assis devant le prophète sallallahu alayhi wa sallam, il a dit ya Rasulallah, ya Muhammad, il a dit ya Muhammad, akhbirni, dis-moi ce que c'est que l'islam. Il lui a dit l'islam c'est de dire
La ilaha illallah Muhammadur Rasulullah, d'accomplir la prière, de donner l'aumône obligatoire, de faire le jeûne et de faire le pèlerinage si tu en as les moyens. Et il lui a dit, tu as raison. Puis après, elle est à un autre niveau, la foi. La foi, c'est de croire à quelque chose que tu n'as pas vu. De croire au prophète sallallahu alayhi wa sallam, tu ne l'as pas vu, tu ne l'as pas rencontré, tu n'as pas vu les miracles du prophète sallallahu alayhi wa sallam, tu n'as pas vu les anges, mais tu y crois parce que celui qui a rapporté cela, c'est le prophète sallallahu alayhi wa sallam. À tel point que le prophète sallallahu alayhi wa sallam, quand il était avec ses compagnons, il a dit, j'ai envie de voir mes frères. Et les compagnons de lui dire, mais nous sommes tes frères, et ya Rasulallah, il a dit, non, vous n'êtes pas mes frères, vous êtes mes compagnons. Mes frères sont ceux qui vont venir après moi. Ils vont croire en mon message. Ils ne m'ont jamais vu. Ils vont croire à la parole de Allah subhanahu wa ta'ala. Ils vont croire aux anges. Ils vont croire à l'enfer, au paradis, au jour du jugement, aux anges et à tout cela. Enfin, pour être frère et être à la hauteur de cette promesse du prophète sallallahu alayhi wa sallam, nous devons nous préparer au mois du Ramadan. Voyez-vous, les compagnons, quand ils venaient à la prière, c'est pas comme nous malheureusement, un compagnon, quand il faisait ses ablutions, il devenait tout jeune. Et on lui demandait, mais pourquoi tu deviens à chaque prière, à chaque ablution, tu deviens ainsi? Il a dit, mais vous ne savez pas devant qui je vais me présenter. Je vais me présenter devant Allah subhanahu wa ta'ala. Donc accomplir la prière, ce n'est pas la gestuelle. Ce n'est pas les vêtements, parce que Allah ne regarde pas cela, il regarde le cœur. Il regarde l'invocation que tu fais pour ton frère, de celui de droite et celui de gauche. Il regarde l'invocation que tu fais pour la communauté, pour ceux qui sont malades, pour ceux qui n'ont pas à manger, pour ceux qui n'ont pas de toit. Ce sentiment de communauté, il est très important. Parce que le mois du Ramadan, nous jeûnons tous, nous mangeons tous au même moment. Nous prions la prière de l'Isha et toutes les prières au même moment. Et ce sentiment d'appartenir à une communauté, c'est ça justement l'objectif de la loi en islam, et l'objectif du jeûne, en sortir pieux. C'est pieux que Allah subhanahu wa ta'ala a mentionné dans beaucoup de versets, parmi lesquels les premiers versets de Surat Al-Baqarah, Alif Lam Mim. Ce livre, Al-Qur'an, est une guidée pour les pieux. Le Coran est une guidée pour les pieux, mais pour ceux qui le lisent, pour ceux qui le comprennent, pour ceux qui le méditent, et non pas pour ceux qui le lisent juste pour finir les 60 hizb, mais ceux qui le lisent, et ceux qui le méditent, et ceux qui essaient de l'appliquer dans la vie de tous les jours. Quand on a demandé à Aïcha, quel était le comportement du prophète sallallahu alayhi wa sallam, elle a dit, son comportement c'était le Coran. Le Coran c'est une parole certes, mais son application à 100% était manifestée par le prophète sallallahu alayhi wa sallam. On ne peut pas l'atteindre, ça c'est sûr, on ne peut pas l'atteindre, mais on essaie de tendre vers ce comportement du prophète sallallahu alayhi wa sallam. On essaie de tendre pour sortir de ce mois, donc se préparer avant pour que le premier jour du mois du Ramadan, Allah subhanahu wa ta'ala accepte ton jeûne, Allah subhanahu wa ta'ala accepte tes invocations, Allah subhanahu wa ta'ala accepte tes prières, parce qu'en sortir, et c'est ce qui arrive malheureusement à beaucoup de personnes, c'est que pendant le mois du Ramadan, Allah subhanahu wa ta'ala leur ouvre cette porte pour se repentir, pour revenir à Allah subhanahu wa ta'ala, pour se réconcilier avec Allah subhanahu wa ta'ala. Ils reviennent, ils prient, ils s'entraînent, mais ils ne le font pas de bon cœur, parce que tout de suite, une fois Ramadan fini, tu ne les vois plus à la mosquée. Ça veut dire qu'ils n'ont pas tiré profit. Ça veut dire que, en fin de compte, le diplôme de la piété, ils ne l'ont pas eu. À la fin du mois, ils n'ont pas eu ce diplôme. Tu es pieux, tu es protégé par Allah subhanahu wa ta'ala, tu es l'allié de Allah subhanahu wa ta'ala. Si tu invoques, il te donnera. Si tu cherches refuge auprès de lui, il te protégera. Tu ne l'as pas eu parce que, en fin de compte, tu as juste suivi le mouvement. Tu as juste suivi la masse. Et tu as dit, c'est chouma de ne pas prier, c'est chouma de ne pas jeûner. Mais ce n'est pas cela qu'il faut. Allah subhanahu wa ta'ala, il veut que tu fortifies ton cœur. Il veut que tu sois plus fort que Shaitan, qui va t'attaquer tout de suite après la fin du mois du Ramadan, pour t'égarer, pour te faire dévier du chemin qui mène à Allah subhanahu wa ta'ala. فنسأل الله سبحانه وتعالى أن يجعلنا من الذين يستمعون القول فيتبعون أحسنه
فإن شاء الله تعالى ندعو لكثير من المرضى أيها الإخوة، ما غاديش نسمي الأسماء لأن كاين كثير ما شاء الله، نسأل الله سبحانه وتعالى أن يشفيهم، ثم بعد ذلك صلاة جنازة على أم بيبي إن شاء الله تعالى. فندعو أيها الإخوة، الله سبحانه وتعالى كريم وحليم، لا يعجزه شيء في الأرض ولا في السماء، يقدر على كل شيء كل شيء كل شيء. أنت فقط حضر العقل ديالك، وحضر القلب ديالك، وحضر الذنوب ديالك، وحضر الطاعات نساهم، لأنها لن تصل إلى ما أعطاك الله سبحانه وتعالى من نعم بطاعتك، ما تقدرش تخلص أبدا. وإنما استحضر ذنوبك واستحضر فقرك إلى الله سبحانه وتعالى وعظمة الله سبحانه وتعالى ومغفرته، فإن الله سبحانه وتعالى يستجيب الدعاء لمن دعا. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد، اللهم صل وسلم وبارك على سيدنا محمد، اللهم صل وسلم وبارك على سيدنا محمد. نبوء لك بنعمك علينا ونبوء بذنوبنا، فاغفر لنا فإنه لا يغفر الذنوب إلا أنت. اللهم اغفر لنا وتجاوز عن سيئاتنا. اللهم إنا نسألك بأن عبادك نشهد أنه لا إله إلا أنت الأحد الصمد الذي لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. نسألك بأن نشهد أنه لا إله إلا أنت الأحد الصمد الذي لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. نسألك بحق اسمك الأعظم الطيب المبارك الذي إذا دعيت به أجبت، وإذا سئلت به أعطيت، وإذا استرحمت به رحمت، وإذا استفرجت به فرجت، أن تفرج كرب المسلمين. اللهم فرج كرب المسلمين، اللهم فرج كرب المسلمين، اللهم اقض ديون المسلمين، اللهم اشف مرضى المسلمين جميعا يا أرحم الراحمين. اللهم رب الناس مذهب البأس اشف أنت الشافي لا شفاء إلا شفاؤك شفاء لا يغادر سقما. اللهم اشفهم وعافهم من كل داء وبلاء، اللهم اشفنا وعافنا من كل داء وبلاء، اللهم اشفنا وعافنا من كل داء وبلاء. اللهم اشف عبادك المؤمنين، اللهم اشفهم وعافهم يا أرحم الراحمين، وأسمعنا براحتهم. اللهم يا فارج الهم، يا كاشف الغم، يا مجيب دعوة المضطرين إذا دعوك رحمن الدنيا والآخرة ورحيمهما، أنت ترحمنا فارحمنا برحمة من عندك تغنينا بها عن رحمة من سواك. اللهم اهدنا من عندك، وافض علينا من فضلك، وانصر علينا من رحمتك، وأنزل علينا من بركاتك يا حنان يا منان يا ذا الجلال والإكرام. اللهم احرسنا بعينك التي لا تنام، واكنفنا بكنفك الذي لا يرام، واغفر لنا بقدرتك فلا نهلك وأنت رجاؤنا. ربنا كم من نعمة أنعمتها علينا قل لك عندها شكرنا، وكم من بلية ابتليتنا بها قل لك عندها صبرنا. فيا من قل عند نعمته شكرنا فلم يحرمنا، ويا من قل عند بليته صبرنا فلم يخذلنا، ويا من رآنا على الخطايا فلم يفضحنا. يا ذا المعروف الذي لا ينقضي أبدا، ويا ذا النعماء التي لا تحصى عددا، نسألك أن تصلي على محمد وعلى آل محمد، وبك ندرأ في نحور الأعداء الجبارين. اللهم انصر عبادك المجاهدين في مشارق الأرض ومغاربها، اللهم أيدهم بنصرك، اللهم أيدهم بجندك، اللهم ثبت أقدامهم وسدد رميتهم وانصرهم على القوم الكافرين. اللهم من أراد بالمسلمين خيرا فوفقه لكل خير، ومن أراد بالمسلمين شرا فأعد كيده في نحره وأشغله بنفسه برحمتك يا أرحم الراحمين. اللهم أصلح شباب المسلمين، اللهم اصلح بيوت المسلمين، اللهم اصلح نساء المسلمين، اللهم اصلح حوال المسلمين، اللهم رد بنا إليك ردا جميلا يا أرحم الراحمين. واجعلنا إخوة متحابين فيك، واجعلنا إخوة متحابين فيك. ألف بين قلوبنا، واجمع كلمتنا، واجمع شملنا، ووحد صفنا برحمتك يا أرحم الراحمين. اللهم ارحم آباءنا وأجدادنا ومن له الفضل علينا، ومن سبقنا بالإيمان، ومن علمنا حرفا من القرآن برحمتك يا أرحم الراحمين. اللهم ارحمنا فوق الأرض، وارحمنا تحت الأرض، وارحمنا يوم العرض عليك يا أرحم الراحمين، يا من لا يعلم بذاته الواصفون. سبحان ربك رب العزة عما يصفون، وسلام على المرسلين، والحمد لله رب العالمين.